مصطفیٰ جان رحمت لام شمع بز میں ہدایت کو سلام شمع بز میں چہرائے مصطفیٰ اصل قرآن ہے چہرائے ہے اصل قرآن چہرہ قرآن ہے عاشقوں کی تلاوت پہ لاکھ مصطفیٰ جان رحمت کو سلام شمع بز میں ہم یہاں سے پڑھیں وہ وہاں پر سنیں ہم سے پڑھیں وہ وہاں پر سنیں وہ وہاں پر سنیں ان کی اعلیٰ سماعت پہ لاکھ مصطفیٰ جان لام شمع بز میں مجھ سے خدمت کے قدسی کہے ہاں رضا یا نبی سلام کا یا رسول سلام کا یا حبیب سلام علیکہ سلام کا صلوات ایک اور عرض کریں ہم میرے مولا جب مرے ہم کلمہ آپ کا پڑھے ہم کلمہ آپ ہم بعد اس کے یہ کہیں ہم یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام کا صلوات اللہ کا صلوات اے خدا کے لاڈلے پیارے رسول
और ये सलाम आज जाना हो कबूल। सारे दोस्त अपनी अपनी जगह बैठ जाओ, खत्म शरीफ होएगा, दुआ होएगी। सारे दोस्त बिल्कुल अमन नाल बैठ जाओ, ठीक है? आराम नाल बैठ जाओ, सारे आराम नाल बैठ जाओ, ठीक है? तो के कसो अपनी शेरी नहीं लगे बैठे हुई तकसीम करनी किस तरह करनी है, फिर शुरू करो, बिस्मिल्लाह पढ़ो, बैठ जाओ, बैठ जाओ। सारे बंदे लैना के अंदर हो जाओ यार, जरा मेहरबानी करके रखो। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي
يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سارے دوست آرام نال بیٹھے رہو تاکہ شیرینی تقسیم ہو جائے، چونکہ کافی دوستن تے صاف ظاہر ہے تھوڑا ٹائم لگ جائے گا دوستن تے بالکل آرام نال بیٹھے رہو. 12ویں الحمدللہ شروع کر دیتی نے، ٹھیک ہو گیا الحمدللہ. دعا کر لو تے بیٹھے رہو. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین. یا اللہ حاضرین کی حاضری کو قبول و منظور فرما. یا اللہ اس محفل کو ہماری نجات کا ذریعہ بنا. یا اللہ اس کا ثواب تیری بارگاہ میں پیش کرتے میرے مولا اپنی محبوب کے صدقے اپنے محبوب کو اس کا ثواب عطا فرما. یا اللہ جتنی مسلمان دنیا سے چل بسے ان کی مغفرت فرما، ان کی بخشش فرما، ان کے صدقے سے ہمارے گناہوں کو بھی معاف فرما، ہماری خطاؤں کو معاف فرما، ہماری دنیا آخرت بہتر فرما. یا اللہ بیماروں کو شفائے کاملہ وعاجلہ نصیب فرما، پریشان حالوں کی پریشانیوں کو دور فرما، مصیبت زدوں کی مصیبتوں کو دور فرما. وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین. بیٹھ رہو دوست، ذرا بیٹھ جاؤ تھوڑی دیر تاکہ سلسلہ مکمل ہو. اللہ پاک کو ہم زیادہ جیری رہے اللہ پاک اور زندگی میں بغیر ملاقات